دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ ما انچو کہ چاراں کہ قبضہ گیرانی کشتگیں لکیراں کہ کرناں چہ پیسر کہ بلوچستان ءِ تہا کشتگ اور بلوچ ءَ را بہر ءُ بانگ کرتہ، مرچی بلوچ ہما جاگہ نشتہ کہ یکی دومی ءَ را گوں، یکی دومی ءَ گوں انچوش دور ایں، انچوش گستا بیتہ کہ نہ یکی دومی ءِ کلچر ءَ، نہ یکی ءِ سیاست ءَ، نہ یکی ءِ زندمان ءَ سرپدی ہست ایں اور نہ کہ یکی دومی ءَ گوں کنٹیکٹ لنک نیست ایں، نہ ادبی حوالے ءَ، نہ سیاسی حوالے ءَ۔ تو ہمے ہاترا اگاں تو بچارے گڑا بلوچ ءِ مرکزیت، بلوچ ءَ را تنیگہ سیتگ نہ بوگ ءِ سبب ہمیش ایں کہ ہچ چوشیں ادارہ یے یا کہ ہچ چوشیں مردمے ءَ یا کہ ہچ چوشیں طریقہ یا جہدے ءَ اے ہما کنکشن، ہمے دوری ءَ نزیک کنگ ءِ یک جہدے نہ کرتہ، بلے ما جہد کناں کہ مارا کجام جاگہ ءَ مئے یک رابطہ یے گوں ہما کہ مغربی بلوچستان ءَ نشتگاں، ہما کہ نمروز ءَ نشتگاں، ہما کہ پاکستان ءِ دست ءِ چیر ءَ بلوچستان ءَ نشتگاں، یا کہ دنیا ءِ کجام جاگہ ءَ، یک گلف ءَ بزاں عربانی ملکاں، ہما بلوچ کہ اودا کرناں چہ جاہمنند اَں اور وتی زندگی ءَ گوازینگ ءَ آیاں، گڑا ما جہد کناں کہ مئے دست رسائی تنود بہ بیت اور ما آیانی زندمان ءَ، آیانی دوداں، آیانی کلچر ءَ، آیانی زند ءِ سکی ءُ سوریاں، سور ءُ شادمان ءُ کلچراں زانگ لوٹاں اور یکی دومی ءَ گوں کنیکٹ کنگ لوٹاں کہ ڈیجیٹل دنیا ءِ مستریں یک، تو گوشت کرت کنئے کہ یک شری یے ہمیش انت کہ ترا گوں یکی دومی ءَ ہوار کن۔ گڑا مرچی ما گپ کناں مغربی بلوچستان ءِ بابت ءَ، مغربی بلوچستان ءِ تہا مئے نشتگیں بلوچ چے رنگ ءَ زندگی کنگ ءَ آیاں، اود ءِ کلچر چون ایں، اود ءَ آیانی سرا مصیبت ءُ جنجال چی آں، اود ءَ لبزانک چے وڑ ءَ دیم ءَ رئیگ ءَ ایں اور ہما لبزانک ءِ جنجال کہ دیم ءَ دیوالاں، ہما آ چہ کساس ءَ تک اود ءَ بلوچ آیاں فیس کنگ ءَ ایں یا دیمپانی کنگ ءَ ایں۔ پہ ہمے ہاترا ما دعوت داتہ، مرچی کہ مئے مہمان ایں واجہ عبدالسلام بزرگ زادہ کہ آ چہ زاہدان ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ ایں۔ واجہ ءِ جند وت بلوچی لبزانک ءَ اور چاگردی حوالے ءَ بازیں کاراں کرتگ انت، چوش کہ آئی میوزک ءِ سرا ہوں کار کرتہ، سروز ءِ سرا ہوں، وت سروز پلے کن گوشی اور گانا ہوں گوشی، بازیں کتاباں ہوں نبشتہ کرتہ اور شاعری ہوں کن، کتابے بازیں فارسی انت۔ تو جند ءَ را حال احوال کناں کہ مئے اود ءِ مغربی بلوچستان ءِ بلوچانی لبزانکی کرد یا کہ ہما دانشور، انٹلیکچوئل ایز اے بلوچ یا بلوچی جہت ءَ چے رنگ ءَ وتی چاگرد ءِ تک سروائیو کنگ ءَ آیاں یا زندگ بئیگ ءَ آیاں۔ منتوار واجہ عبدالسلام صاحب شما کہ آہتے مئے دیوان ءَ۔ ما ترا تئی یک اولی جست من ترا اے کناں، تئی کتابانی تو وت گوشئے کہ کجام کجام کتاباں کہ تو نبشتہ کرتگاں، بلے منی باید اولی جست ہمے بہ بی کہ تئی کتاب پرچا بلوچی ءَ نبشتہ نہ بوتگاں؟ ہمے کتاب کہ تو نبشتہ کرتگاں گیشتر من چارتہ درو فارسی آیاں۔ ہمے بلوچی ءَ نبشتہ نہ بوگ ءِ وجہ چی آں کتابانی کہ نہ کنگ ءِ؟ من پیش چہ ہر چیز سلام و درود و درہبات گوشاں عزتمندیں گندوکان، گدان ٹی وی ءِ شرپداریں گندوکاں، مئے ہاتونیں گوہار و مئے پلیں برات و مئے نازگلیں دوتگ و پسگ و نواسگانا، دراہیں بلوچستان ءِ نندوکاں، ہر کجا کہ مئے گپ ءَ اشکننت و مئے کلوہ و پیغام ءَ چہ گدان ٹی وی ءَ گندنت و اشکننت۔ ایش مئے جست ءِ پسو اشی انت کہ ما وتی کار ءَ و ما رادیو تلویزیون ءَ بوتگیں و ہنوں کول گجر ءَ بازنشست بوتگیں، بلے اے 30 سال کہ ما اود کار کتا، مئے وتی دانشگاہی و وتی تخصص قول گجرا مئے کمیونیکیشن و الیکٹرونیک و ڈیجیٹال و ہمیشاں بوتگ انت و انون دانشگاہ ہم ہمے بابت کار کنگیں و درس دئیگیں۔ بلے چہ 30 سال پیش تہ انون مئے اے ذمہ شی بوتگ کہ ما ہم اگر بتوانیں، مئے وتی کارا ہور وتی کارا کہ وظیفہ و ذمہ وتی سرکاری و اداری ءَ، گڈا ما بلوچ ءِ دود و ربیدگ ءَ، بلوچ ءِ زبان ءَ، بلوچ ءِ دراہیں چیزا، ہاس ساز و زیمل ءَ بہ جہان ءَ پجا بیاریں و آرا شنگ کنیں۔ گڈا ما ہمے وس مئی ہمشی بوتگ کہ بلوچ ءِ بلوچی ءَ چہ زبانی لبزانکی ءَ، چہ شعر و شاعری ءَ، چہ تامر و فیلم ءِ بابت ءَ گوں فارسی ءَ لکھتا کہ مئی فارس زباناں مئی ایران ءِ کہ بلوچان ءَ و بلوچستان ءَ کمتر بلکہ آ زانت و کمتر اے بابت ءَ زانت ءَ، آ شرطی ءِ سرا بزاناں کہ ما ہم چونکہ آیانی زبان ءَ زبانے شرتریں چہ آیان، بلکہ شاہناکترین و پراہ ترین و وشترین داریں، ہنچو مئی دود و ربیدگ و مئی ساز و زیمل ہم شر انت۔ ہمے بابت بوتگ کہ ما ہم وتی نوشتانک ءَ بلوچی ءِ بابت بوتہ و بلوچستان ءِ بابت ءَ، و اگاں شعرے بوتہ، اگاں لچہ بلوچی بوتہ و اگر ساز و زیملے بوتہ، ہنچوش ہما کارانی کہ ہچ نوشتانک نبوتگ انت، چو کہ دعاہا و نفرینہا، پارسی ءَ گوشن کہ ما شما بلوچ ءَ گوشن، بد دعائی، نیک دعائی و آپ و کہن و کلات ءِ بابت ءَ، مچ و مچکدگ ءِ بابت ءَ و ہامین و بلوچ ءِ شادیان و جشنان و دود و ربیدگ ءَ ما گوں فارسی ءَ لکھتہ، بلے آ جاہے کہ لبزانک بلوچی ءَ بوتہ، آ لبز ءَ، آ بلوچی گالان ءَ ما آرتگ و پہ آیاں رجانک کتگ کہ بزاننت کہ بلوچ ہم شریں زبانے داری۔ خاص یک دو کتاب و وانگی ءَ ما لچہ و لچہ کاری ءَ چہ مزنیں شاعران ءَ فارسی ءَ و چہ فارسی ءَ بہ بلوچی ءَ رجانک کتگ۔ اودا ایشانی سرا اصل ءَ جست کہ واجہ شمس، اے ادا فارسی لکھگ بوتہ، خوراکیای بلوچستان ءَ، بزاں نان و نگن و ورد و وراک و کاوک و سبزی و دراہیں چہ بلوچانی، بلے ایشانی سرا ہمے گوشاں کہ ایشانی سرا من ترا جست کناں، تئی کتابانی سرا کہ اے تئی وراکی کتاب ایں یا کہ ہما دومی استاں، ایشانی سرا باں تو انی تو اودا نشتگ ئے، ساری من ایش پوش کہ اودا لبزانکی ادارہ، لبزانکی گل، اودا چے وڑا کار آیاں، آیانی کرد چون ایں شمئے کرا؟ اور دومی گپ ایش کہ آیانی سرا پابندی چے وڑیں استاں کہ چہ سرکار ءِ نیمگا یا چہ چوشیں ہما چے وڑیں پابندیاں؟ چہ 30 سال پیش گوشاں، مئے دا ایرانی سال 73 ات، مئے سنگت و مئے جہدکار، ادبی جہدکاران و ما وت ہور بوتن، گڑا یک مراگشے پہ واجہ روانبد ءِ مراگش ءَ ما چابہار ءَ کہ آ موقع ءَ، آ زمان و آ ٹیم ءَ ما چابہار مئے سنگتان، خاص ادبی جہدکاران و لچکار و شاعران، یک گل، بلوچی لبزانکی گل چابہار ءَ اڈ کتگ و جوڑ کتگ کہ تاں 30 سال ہنوں کار کنگیں و پدا پہرہ و ایرانشہر ءَ ہنچو ما سراوان ءَ مئے سنگتان و داں دزداب ءَ بزاں زاہدان کہ یات کہ ما دو سے سال پیش ءَ اکادمی بلوچی ءَ زاہدان یا ہنچو اکادمی بلوچی کوٹہ ءَ کاران کو آیانی اجازت ءَ مگے، بلے مئے سرکار چہ ہما اول ءَ تہ ہنوں ہر کسے گوں بلوچی ءِ زبان ءَ کتاب و نوشتانکے یا ہر بلوچی پٹ ءَ کار کتا، گڈا اے مئے سرکار چون نہ زانتگش، چون سرپد نہ بوتگاں، چون ما شری ءِ سرا نہ گوشتگاں، آ انچو کہ پاکستانی سرکار ءَ ادا منع بوتگن، نہشتگش کہ آ گوشتہ، بلکہ ہر کسے دود و ربیدگ ءِ کار بکن، لبزانکی بلوچی کار بکن، چونکہ ہما سیاسی جہدکاراں ہمے مروچی لوٹن بلوچستان ءَ وتی جدا کننت و وت واجہ باں۔ بلے بلوچ ہم بازینے وتی اے حب و واہگ داری کہ اے کار بکن، بلے ما اے سنگت و مئے دوستان و مئے وتی ادا مئے مغربی بلوچستان ءَ آیانی جہد شی بوتہ کہ وتی زبان ءِ سرا، وتی بلوچی زبان ءَ، وتی بلوچی دود ربیدگ ءَ، وتی بلوچی ساز و زیمل ءَ کار بکنن و ہچ سیاسی آیان ءِ مقصد و نیت نہ بوتہ، بلے سرکار ہمیشی ءَ گڈا نہ منتہ کہ آ گوشتہ بلکہ شاں ہما سیاسی کار کنگیں۔ و بلے ہنون یک 5 سال، 10 سالی بیت کہ ما پیسراں دراہیں بلوچ ندکار مغربی بلوچستان ءَ وتی وانگیان ءَ، وتی نوشتانکان ءَ بہ ماہتاک، روچتاک، چوکہ الوسا پیسراں پیش پیشاں و چو تفتان ءَ، چوکہ بلوچی ءَ، چوکہ سوغات ءَ و بازیں راہ داتگ و اودا چہ پوشنگ بوتگاں یا وتی وانگیان ہم اودا بہ پاکستان ءَ، بہ بلوچستان ءَ، دگہ پاکستان و نئے بلوچستان، دراہیں بلوچستان ءَ، بلے اودا کمے گیشتر اجازت بوتہ، اودا کم آزادی کم گیشتر، ہاں، بنسبت اے وڑیں چیزانی سرا شما چی گوشے؟ وڑا اودا اسکول، کالجانی تہا، یونیورسٹیانی تہا بلوچی وانینگ بی؟ یا کہ بلوچاں اود ءَ چوشیں تنیسی سوچے یا فکرے داشتہ کہ اود ءَ ریڈیو اسٹیشن ءَ فرض کن بلوچی زبان ءِ پروگرامے کنگ ءِ ہاترا یک چیز زورے داریں اسمبلی ءِ تہا یا طریقہ کہ است ہر چیز کنگ ءِ چوشیں جہدے کنگ ءَ ایں، بوگ ءَ ایں یا ہچ گنجائش نے؟ پیسرا نہ بوتا، بلے پد چہ ایشی کہ گڈا بازیں سنگتے جہد کتنت و وتی وانگیانا ادا مغربی بلوچستان ءَ گوں سرکار ءَ داتنت، انچو کہ ما ہمے ادا مئے وانگی دو بزانت بلد انت ادا، یک دو جلد انت، واجہ دکتر عبدالغفور جہاندیدہ ءَ لکھتگاں، یا مئے وتی کتاباں کہ بلوچی شوہازاں و بازیں کتاب ادا ہم من داراں، بلوچی بابت ءَ و بلوچی زبان ءَ لکھگ بوتگاں۔ ہمے مئے شوہاز ءِ کتاب کہ بل گجری و پارسی، بلے واجہ بریکسن ءِ برزین چنال ءِ واجہ اشرف سربازی ءِ شعر ءَ ادا ہم رجانک بوتہ، ہم وت آرگ بوتہ۔ اے 5، 6 سال انت کہ مئے سرکار اجازت دنت کہ مئے کتاب و مئے وانگیاں ادا شنگ بنت، اشرا پیش دار پہ مئے گندوکاں، گدان ءِ گندوکاں۔ اے یک اجازتے کہ چہ مئے سرکار ءَ بازیں نفرے جہد کتا، ایشرش لکھتا، واجہ دکتر عظیم شاہ بخش ءَ، ما وت ہم گوں آئی ہم کوپگ و ہمراہ بوتگوں و ہنچو واجہ دکتر محمود زئی ءَ۔ اے زبان بلوچی ءِ بزان دانشگاہ ءِ رشتہ، ادا گوشن، و لیسانس و فوق لیسانس چی انت، سیلابس انت کہ بہ ہما وزارت ءِ تہران ءَ شتہ و البتہ بعد از 5، 6، 10 سال ءِ جہد گڈا ایشی ءِ اجازت گرگ بوتہ، بلے ہنو انگت نہ بوتہ کہ بیت دانشجوے بگیت و بہ دانشگاہ، بلے آئی ءِ اجازت گرگ بوتہ۔ مئے امیت انت کہ ہمے زوتاں مئے دراہیں شاہدربرجاہ و خاص اے بلوچستان ءِ شاہدربرجاہ، بلوچستان ءِ دانشگاہ ءَ اے بلوچی ءَ، ہنچو کہ زبان اردو ءَ، ہنچو کہ زبان انگلیسی ءَ، ہنچو کہ زبان عربی ءَ، شما انگو گوشے، ایم اے گوشے، ہمے لیسانس، مئے گوشے لیسانس، ماسٹر ایم اے ہو۔ ایش اللہ کہ ایشی پہ ہمے زوتان اجازت دئیگ بوتہ۔ اے جہداں بوتگ انت و دراہیں کتابانے کہ باید وانگ بہ بنت، مئے 4 سال ءَ کہ اے رشتہ ءَ واناں، اشاں یا آرگ بوتگ انت و اشان ءِ کتاباں ہم ہمے زوتان انشاءاللہ چاپ و شنگ بنت۔ سرکار ءِ سر وتی خرج و وتی چیا چونکہ قول دایگ بوتہ، بلے انگت نہ بوتہ۔ زالبول، یعنی آدم، بلوچی لٹریچر ءِ تہا یا آرٹ ءِ تہا اودا گون انگو آنی ہستن بہرے؟ ہم پہرے گونن، ہم چابہاری گونن، خاص سراوانی گلہ وت بانک یوسفی ایں و دگہ بانک یادگاری ایں مہ پہرہ ءَ و بازین چہ مئی گوہاران و مئی دوتگان بہ خاص بلوچی ادبی و لبزانکی و خاص لچہ کاری و شعر و شاعری ءَ ہم فارسی ءِ سرا ہم بلوچی، خاص بلوچی ءَ مروچ باز جہد کننت و ہنوں گلائیش انت و وتی وانگی کتابان ہم لہتے شنگ کتا و لہتے ہم گلائیش انت کہ ہمدا شنگ ببیت انشاءاللہ۔ شما اے کتابے من دیستگ ات، من وند فارسی ءَ نوشتہ کنگ بوتگ، بلے ہمے بلوچی خوراکیانی سرا شما نوشتہ کرتگ، اے کتاب اتک کہ بلوچی خوراکیانی سرا شما نوشتہ کرتگ۔ اے ہما بلوچی، جی، جی، ہو۔ شما بلوچی بلوچی وراکی، ہو۔ ہمے کتاب کہ شما بلوچی وراکی سر نوشتہ کرتہ، اے ہما بلوچی وراک انت کہ خاص ہم بلوچی ٹیپیکل کہ بلوچ ءِ بوتگ، کجام کجام ہم بلوچی وراک تو شاید گوشت کنے؟ ما آ روچ کہ اے وانگی ءَ، آ روچ کہ وانگی ءَ من بنگیج کو کہ بلکاں، من وتی خیال اش ات کہ بلکہ بلوچان و بلوچستان ءِ ورد و وراک ہم آیانی ورد و وراک کہ شپ و روچ آ ورد و وراک ورانت، ہم آیانی نگن و آیانی نان و نگن ءَ و ہنچو کاوک و سبزیاں باز، باز، باز کہ ببن گڑا 20 دانک، 30 دانک باں۔ بلے اے کتاب کہ پد من بنگیج کرت و لکھت و پٹ پول کنگ اتوں، من دیت 300 تا 400 دانگ ما ورد و وراک و نان و نگن و کاوگ ما بلوچستان داشتہ کہ انگت ہم ہست انت و اگاں ایشاں شری ءِ سرا پجارگ بنت و گوشگ بنت و پدا ایشانا ہم کارمرز کنن، ما وتی رستورانان و منو ءِ رستورانان گڑا شریں گپے بی۔ ادا ما آیانی نام ءَ، بلوچی ءِ نام ءَ یارتا و پدا آیانی چہ ٹیم بہ ایشاں ورگ بنت و پہ چہ خاطر ایشی چہ مناسبت قول پارسیاں ورگ بنت و ایشان ما لہتے چو کہ بلوچی کشک انت، کشک ما آچار بلوچی نہ ایشی لانچ کہ چہ کشک پارسی و گجری۔ و پد کشک و تباہگ انت، جند تباہگ وت اڈ کنگ و جوڑ کنگ و ونی تباہ پد چہ جوڑ، چہ دگہ ورد و وراک کہ جوڑ بی، چو کہ ماش و تباہگ، چو کہ بٹ و تباہگ و بازینے۔ مہ اے کتاب ءَ ہم ورد و وراک بلوچی ءَ آ مہلوک و مردمے کہ بے دسترس و بے وس انت و کم زر انت، ہم آیانی ورد و وراک ءَ، ہم آ مالدار و آ زردارانی کہ ہما ترونچگ و تباہ و امباگ و دراہیں ایشان نانانی نام ہم یارگ بوتگ انت، دراہیں نانانی نامان و آیان ءِ اڈ کنگ و جوڑ کنگ ءَ، چو کہ نان ءِ ماہیگ پج ءَ، چو کہ دستپج و گردہ و تاپگی و سیسرک و دگہ بازیں نان بلوچی ادا رہتو و شلو و دگہ تینی و دستپچ و تلانتلو و ڈکو و پناریگ و اشکری و شپک یارگ بوتگ و لکھگ بوتگ انت کہ چطور شان اڈ بنت و چطور شانا کارمرز کنگ انت۔ نہ، اے باز جوانیں کار شما کرتہ، ایش کہ بلوچی بازیں چیز ہستاں بلوچانی تہا، ہما وراک بہ باں یا کہ نوکیں نسل کہ آتا اوبادگ شموشتگ انت شان۔ شموشتگ اور شانی ہما ٹیسٹ اور لذت چہ اوں زبہر بوتگ انت گوں۔ دگہ کہ من ترا دگہ یک جستے کناں کہ من تئی یک دو ویڈیو چارتگ ات کہ تو سروز اوں تو پلے کنگ ءَ ئے کہ ساز ءِ حوالے ءَ سروز ءَ باز وش تو گوشگ ءَ ات، من چارتگ ات یک ٹی وی پروگرامے ءَ منی خیال ءَ۔ ما 30 سالیں کہ ما سیمل ءِ خاص پٹ پول کنگ ءِ بابت ءَ کار کتا و اے بابت ءَ بازیں نوشتانک من لکھتا و بلوچی ساز و زیمل ءِ، بلوچی زہیرونکان ءِ و آیان ءِ علمی سرا گوں زیمل و موسیقی ءَ و جہانی موسیقی ءَ آیانی تفاوت و پرک ءَ گوں ہندی راگان و گوں فارسی دستگاہان و چی انت و گیشاں یا کم انت و ما شر سرپد بوتگیں کہ بلوچی قول ہندیان راگ و قول می فارسیان دستگاہ، آ کمتر انت چہ ما بلوچانی باز گیش انت۔ پس اے بابتی را ہم من گوشاں چی انت کہ ما یک نعمت خدا بہ بلوچ داتہ بہ سرود انت، ہمے سرود و ہمے جند، ہمے دستگاہ و ہمے جند، ہمے ساز، ہمے شکل و شمائل و آیانی نسیم ءَ چہ ما روچ کہ جوڑ کنگ بوتہ و ہنچو آ تعداد و سیمانے کہ اودا ایر بنت بہ سرود ءَ و ہنچو پہلوانانے کہ آ چری ءِ سرا جنگ انت، گڈا شیا ما پروفیشنل فنی ءِ سرا بگوشیں، ما توار و خاص زیملی توار ءَ، توار، زیملی توار ہمے توار انت کہ من شما ہنو گپ کنیں، فقط آئرا یک سکوتی و نظمی و نوت ءِ سرا جنگ بی، گڈا فرکانس ما گوشیں ما فنیاں یک پہنائے باندویت، پہنائے باندے، ہر نفرے را چہ آئی گٹ ءَ یا ہر سازے را یک باندویت پہنائے ہست۔ بلے اے سرود ءَ دراہیں توارانے کہ چہ ما تواران جہل جہلین انت، برز برزیں تواریں، ہمے یکیں سرود ءَ توانت آیانا توار بدنت و آیانا گوش داری مردماں پہ ہمے سرود ءِ سرا۔ گڈ غیر چہ ایشی ءَ ریتم ءِ سرا مئے تفاوت و پرک بلوچی ساز و زیمل ءِ گوں آدگہ ریتماں من گوں فارسی و دگہ قومان ایرانی ءَ چوکہ لوران ءَ، چوکہ کردان ءَ، لورانی اصلی ساز یک چیزی گوشن کمانچہ انت۔ کمانچہ، گڈا ہر ساز زیمل بجان، ہر دستگاہ سرا و ہر زہیروک سرا آئی غمگین و زہیریکی و سوزناکیں ساز انت۔ ما لرستان و ما لری زیملا۔ کردانی ہر چے بکننت، آیانی شاتین و ریتم، تندیں ریتم انت۔ گڈا بلوچ ءِ زیمل چون انت؟ بلوچ ءِ زیمل چہ لوراں سوزناکتر و زہیریکتر انت، چوکہ زہیریکانے کہ بہ بلوچی ءَ ہست انت و خاص ہم گوں ہمے سروز ءَ جنگ بنت، ہم گوں نل ءَ جنگ بنت آ زہیروکاں، ہم شاترین شاترینانی کہ چہ کردانی شاترین، کہ ہما سیمرگ ءِ زہیروک انت، ہم سیمرگ مات ءَ، ہم سیمرگ وت سیمرگ و سیمرگ ماتیں سیمرگ گوشنتی، یک زہیروک کہ عہدیگین و بلوچی خاصیں زیملے کہ شما باز اشکتا، ویر، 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 کہ بعد ایشی ما ہم صوت و نازینک ءَ کارمرز ہا، ہم ما گواتیان اے سیمرگ کارمرز کناں و ہم ما پہلوانی ءَ ہم، ما پہلوانی ءِ آخری کہ نیم شپ انت و گوربام ءِ ٹیب انت کہ ہما زہیرونک ہم کہ ما چوکہ زرکنکی ایں، چوکہ قبلہ ایں، چوکہ کلیان ایں، چوکہ یک شیربامی گوشاں کہ سیم ءَ دگہ کم کم کشنت، ہم سیم ءِ سرود بی، سیم ءِ رباب بی یا بنجو ہم گڈا برز کننت قول بلوچ، آ برز کہ بی، گڈا ہر گشندہ آئی گٹ، مگر چہ شریں گشندہ بی کہ آئی گٹ ہم خدا آئی نعمت داتا، چونکہ واجہ خدا مرزیں واجہ کمال خان ءَ کہ ہم برز برزیں توارانا گوں سرود ءَ شت، ہم جہل جہلینانا۔ ایشان ما ہم بلوچی لکھتا، ہم واجہ شمس دراہیں راگانا، دراہیں زہیروکانا۔ ما ہما زمان کہ واجہ استاد، مئے استاد خدا رحمت کن، پہلوان رسول بخش زنگ شاہی بوتا، من یک یک نام گپتگاں آ ہمائی سر شتہ و من ریکارڈ کرتگ، ضبط کرتگ آیان و من آیانی چیا یک یک داراں پہ مئے وتی ادا سیستم ءَ کہ پہ پٹ پولی کار ءَ 15، 16 زہیروک راگ انت کہ پہ ہمے سرود ءِ سرا واجہ استاد رسول بخش زنگشاہی ءَ جتگ انت و ہر یک چیشاں من نام گپتگ انت، گڈا پہ ہر یک چیشاں ہم من گوشتہ یک زیمل ہم کہ آ پیسریگیں عہدیگیں بوتہ یا نوکیں بوتہ، ہما راگ ءِ سرا آ یک زیمل ہم گڈا پلے بوتہ و جنگ بوتہ و ایشا بیت کنت کہ من شانا پہ شما درگیجان و راہ دیاں کہ ما گدان ٹی وی انشاءاللہ شما کارمرز کن انشاءاللہ۔ جی، منتواراں واجہ کہ مرچی شما آہتے مئے دیوان ءَ، مارا شرف دات و بازیں چیز سرپدی دات۔ ما جہد کناں کہ دیمتر ہم شمارا جنجال بکناں بیاراں اور ایندگہ سرحالانی سرا۔ منتواریں چہ گدان ٹی وی ءَ، خاص چہ شما واجہ مئے پلیں برات، مئے سنگت و مئے چم و روک پہ بلوچی زبان ءَ و بلوچی دود و ربیدگ ءَ جہد کنگ ءَ و شمئی کار ستا کرزی واجہ شمس و امیت انت کہ مئے ورنا و مئے درہیں راج، بلوچ راج گدان ٹی وی ءَ بچارنت و گدان ٹی وی ءَ ہمراہی و ہمکوپگی بکننت۔ یک گپے ادا الم ءَ مئے ذہن ءَ کیت انت کہ مرچی ڈیجیٹل زمانگ ایں، بزاں I T ءِ دور ایں، ہما بلوچ کہ لٹریچر ءِ سرا کارا ایں، یا ہما بلوچ کہ راجزانتی بزاں سیاست ءِ سرا کارا ایں، یا کہ ہما کہ چاگردی گلانی تہا آں، مرچیگیں زمانگ ءِ تہا چش چہ گوستگیں زمانگانی وڑا چشیں گرانیں کارے نئے کہ مردم گوں یکی دومی ءَ گوں ربط اور آمدن یا کہ گوں وئی کنٹیکٹ اور رابطہ کرت مہ کنت ایں۔ باید ایں ہما گل کہ اکیڈمیز آں یا کہ ہما لٹریری آں، ادب ءِ لبزانک ءِ سرا کارا ایں یا کہ سیاست ءِ سرا کارا ایں، گڑا آ وتی بانزلاں کمو پراہتر بکناں اور بلوچستان ءِ دراہیں جاگہ ءِ بلوچانی یک لنکے، یک کنٹیکٹے، یک رابطہ یے، یک نزیکی یے، یک سیادی یے بہ بیت، تانکہ ہر بلوچ یک منظمیں، یک مجموعی قومی ءِ شکل ءَ زندمان ءِ تہا یا دنیا ءِ تہا وترا جاگہ دئیگ ءِ بستارے بداریت ایں۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وھد ءُ پاس آسر بی، تا دیمیں مراگش ءَ زندمان وش با۔